سرمئے ہجباݨی ݙٹھن، کئی وت میں رمداݨی ݙٹھن، چوٹی دے چنگواݨی ݙٹھن، ناڑی دے امداݨی ݙٹھن، محنت کش بغلاݨی ݙٹھن۔ محنت کش بغلاݨی ݙٹھن، من بھاندے برماݨی۔ جی ناظرین، السلام علیکم، میں تہاݙا پیارا دوست غفار بغلاݨی، تساں یوٹیوب چینل، فیس بک سارے اپݨے ناں دے اتے ݙیہدے پیو۔ اڄ اساں جتوئی والے پاسے آئے ودے سے، وستی سٹھاری، عقیل خان سٹھاری ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتے نے، ساݙے فیس بک دے فرینڈ ہن، اللہ مولا انہیں کوں سلامت رکھے اور رابطے دے وچ ہن۔ تے اڄ اساں انہیں دے ڈیرے تے آئے ٻیٹھے سے۔ تے ساݙے نال سرائیکی شاعر، مزاحیہ شاعر اختر حسین عبرت وی ساݙے نال موجود ہن اور تہاکوں فنی شاعری سݨیسن، ٻہوں پسند ہوسی۔ تے میں سٹھاری صاحب کنے خیر خوش کریساں، کیا حال ہے ڳودا؟ ٹھیک ہی خیر ہے؟ اللہ دی رحمت ہے، بہترین سئیں، تہاݙی دعا ہے۔ بڑی مہربانی، شکریہ ادا۔ حاجی کنے سݨدے سے کجھ نہ کجھ شاعری، حاجی صاحب کجھ نہ کجھ جیویں شاعری سݨیسو، اپݨا خبریں والا ٹیشن وی ساکوں لازمی سݨیسو، کیونکہ او ٻہوں پراݨا تھی ڳئے، پتہ بھرا ہݨ سݨی ودن یا کائنا۔ بسم اللہ۔ پہلے جیڑھی شے سݨاؤ۔ بے حد شکریہ جناب عقیل خان سٹھاری صاحب دا۔ سڄݨو، اساں ایں ٹائم تحصیل جتوئی دے قصبے وستی سٹھاری اچ ہیں۔ عقیل خان دی وساخ ہمباہ اوطاق اݙاݨے تے ہیں۔ کمال شفقت ہے، سڄݨ کافی ویلھے توں رابطے اچ ہا جو ٻیلی ایں پھیر تے آؤ تاں میݙے نال رابطہ کریسو۔ انہیں بہت عزت بخشی ہے۔ کمال شفقت انہیں سڄݨیں دی جیڑھے اپݨے اپݨے وسبے اچ رہندے ہوئے اساں پارلیمان والیں کوں، پچادھی دوستیں کوں عزت افزائی ݙیندن۔ بے حد شکریہ۔ میں ہک ݙوہڑا، ہک غزل اور غفار خان دے حکم دے مطابق میں اپݨیاں خبریں دا چھوٹا فنی کلپ سݨا ݙیساں۔ اے ساݙی ہک یادداشت دا حصہ رہ ویسی۔ جݙاں شوق دی رن پرنیج آیاں، ول در تے سالے پلݨے ہن۔ واہ، واہ۔ عقیل بھائی، جݙاں شوق دی رن پرنیج آیاں، ول در تے سالے پلݨے ہن۔ ہک ڳاݨویں ست ٻیا راڄ لوسی، گھر ہر شے ڈھڳ کتھ ٹلݨے ہن۔ آئے نال جہیز دے گھر میݙے، ٻیا وس نہ ہا میں جھلݨے ہن۔ مچ گھر وچ عبرت یوب ہو ڳئی، میݙے آنے انت نکلݨے ہن۔ واہ، واہ، واہ۔ سڄݨو، موبائل کوں اپݨا ڈسمس کر چھوڑو، مسئلہ کائے نہیں۔ سڄݨو، غفار خان بغلانی دے چینل تے لڳے ویسو، ٹلی کھڑکا چھوڑیسو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو تساں سڄݨیں تک پہنچدی رہ ونڄے۔ اینکوں زیادہ توں زیادہ شیئر کیتا کرو تاکہ باقی دوست وی ایں ساݙے محبت پیار فن کولوں مستفید تھی سڳن۔ دوستو، غزل لالے نے بھنڈے کرے مشاعرے تے سݨی ہئی، اوندا حکم تھا، میں او سݨانداں لالے کوں۔ شیخ ٻدھی ٻیٹھی آں، کٹاݨے ٻدھی ٻیٹھی آں۔ واہ، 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 واہ۔ اندھے ٻدھی ٻیٹھی آں، کاݨے ٻدھی ٻیٹھی آں۔ پہلی دفعہ رات ہک تونسے میں گزاری اے۔ واہ۔ تہوں تشریف تے سراݨے ٻدھی ٻیٹھی آں۔ واہ، واہ۔ کھوتی میݙی گم ہے، اٹھاں دے وی پیرے ہن۔ جت نہیں لبھدے، حجاݨے ٻدھی ٻیٹھی آں۔ واہ۔ خان دے پتر کوں ڳلی وچوں روکے سے۔ واہ، واہ۔ پئے جیل پڄ ڳئے، میں تھاݨے ٻدھی ٻیٹھی آں۔ خوبصورت شعر ہے استاد جی۔ واہ۔ کنڄری ہاں میں جے، اے ݙسو کون ہن؟ کوٹھے تے میں شہر دے سیاݨے ٻدھی ٻیٹھی آں۔ واہ۔ کوئی ݙٹ چا سہی جھوک تے آ سانولا۔ واہ۔ مرچیں دے اتوں اتوں دھاݨے ٻدھی ٻیٹھی آں۔ واہ، واہ۔ کوئی ݙٹ چا سہی جھوک تے آ سانولا۔ مرچیں دے اتوں اتوں دھاݨے ٻدھی ٻیٹھی آں۔ مچھی ہئی جو عبرت رات ساری ڳلی نہیں۔ واہ۔ کمی پکڑ ݙتی نے مہاݨے ٻدھی ٻیٹھی آں۔ واہ۔ شیخ ٻدھی ٻیٹھی آں، کٹاݨے ٻدھی ٻیٹھی آں۔ دوستو، سن 2004-5 کولوں میݙیاں ایویں چاک اوں ٹائم شوق نال ڳلیندے ہاسے جو ساݙے کولوں فنی کلپ خبراں دا کوئی سݨے، ہݨ تھکے تھئے ودے ہیں۔ ایں سڄݨے کوں کجھ سݨا ݙیسوں، پراݨی یاد زندہ تھی ویسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو عبرتناک توں سرائیکی اچ مقامی خبراں سݨو۔ چپریلو 1005 بݨݨ والے لوط میزائل دا تجربہ اڄ کھولے کوٹ دے علاقے کھنڈر پور اچ رات ٹھیک 12 وڄ تے 45 منٹ تے کیتا ویسی۔ ایں میزائل دی لمبائی 6 ہن تے 403 ہے۔ ایندا ہدف ہاں تے بھا لا ݙیوݨا، مٹھی گھٹی ونڄݨا تے اکھیں چوں پاݨی آوݨ دا امکان رہندے۔ اور ایندے پھٹݨ دے فوراً بعد پریں پر تائیں ٻچ ٻچ دیاں آوازاں محسوس تھیندیاں ہن۔ ہیں ساخت دے ٻہوں سارے لوط میزائل چھوہریں دی فائر لانچ دے حوالے کیتے ویسن۔ حکومت نے محکمہ چیک پوسٹ کوں سختی نال ہدایت کیتی ہے کہ چھوہریں تے ڈبل سواری کرݨ تے غیر معینہ مدت تک پابندی لا ݙتی ونڄے تاکہ انہیں کوں جلسے تے تریل چاوݨ واسطے تیار کیتا ونڄ سڳیجے۔ ایں حکم دی خلاف ورزی کرݨ تے دفعہ 93 دے تحت 5 منٹ مکوڑیں دی کھر تے ٻدھا ویسی یا 125 روپیہ جرمانہ لایا ویسی۔ کرکٹ۔ چھمک چھلو ہجڑا ٹیم تے توا ملو ہجڑا ٹیم دے درمیان وݙی نہر دے اتوں کوندر اچ سخت مقابلے میچ کھیݙیا ڳیا۔ ہک مہمان ہجڑے نے اپݨی زوردار ڈھونگری لݙیندے ہوئے میچ the افتتاح کیتا۔ انہاں نے آکھیا کہ اساں اپݨی پراݨی روایت کوں برقرار رکھدے ہوئے اچی کھری والی جتی نال کھیݙ کھیݙ رہ ویسوں۔ انہیں وی او اے وی خوشخبری سݨی ہے کہ ہر جیتݨ والی ٹیم کوں میک اپ دے سامان دا بھریا کھوتر آلا ݙتا ویسی، ہک رنگین چام چڑھیا ملھا وی ݙتا ویسی۔ شمک چھلو ہجڑا ٹیم بہترین کھیݙ کھیݙدے ہوئے توا ملو ہجڑا ٹیم کوں 15 چمے تے 9 ڳلکڑیں توں ہرا تے شائقین نے جیتݨ والی ٹیم کوں 13 والی پل تیں الوداع کیتا۔ اچانک چار نقاب پوش افراد نے ہک پھدل ہجڑے کوں اغوا کرݨ اچ کامیاب تھی ڳئے۔ عینی شاہدین نے جیڑھے ونڄݨ سیت معصوم ہجڑے کوں ٹیشن ہی لا سڳدن۔ چوٹی زرین دے سینئر لوسی کتیں دے ذریعے انہاں دی تلاشی جاری کر ݙتی ڳئی ہے۔ موسم دا حال۔ محکمہ موسمیات دی پیش گوئی دے مطابق ہݨ ولا واڑ چݨے تے نہ کتھائیں کھرے تھیوݨ دا امکان ہے، نہ زکوٰۃ چڑھݨ دا امکان ہے، بلکہ لغڑی چھوہریں دی وجہ کولوں جھیڑے تھیوݨ تے ڈھکی ڄاݨ دا امکان رہسی۔ سجھ اڄ اپݨے ٹائم دے مطابق پوادھوں ابھرسی تے ٹھیک اڄ اپݨے ٹائم دے مطابق چوٹی بالا دے پہاڑیں دے پچادھی پاسوں لہہ ویسی۔ اڄ دیاں خبراں توڑ کوں ٹپیاں، عبرتناک کوں اجازتاں ݙیسو، اللہ سوہݨا تہاݙے کولوں پچھسی۔ مہربانی۔ اچھا حاجی صاحب، ساکوں اے ݙسیسو کہ تساں ہک خبریں والا سلسلہ جاری کیتا اور ایندے کنے پچھوں تے کیوں تھی ڳیو؟ کیا مزید لکھݨ دے وچ تہاکوں دشواری پیش تھیندی پئی ہے؟ کیا مسئلہ ہے؟ حالانکہ جتنا سرائیکی دے وچ خبراں ویسن اور سرائیکی دے وچ مزہ آندے تے ہک فنی لحاظ دے نال ہن، اگر حقیقت لحاظ دے نال وی اپݨے وسیب دے مسئلے اجاگر کرو تاں سرائیکی زبان دے وچ نمائندگی کر کرائیں، اوندے وچ کیا تہاکوں؟ او غفار خان، بالکل بجا فرمائے وے، کیوں جو میݙا ذہنی فن اچ ہے، کھلاوݨی ڳالھ ہے۔ فرض کیتا تیݙی وستی دی کوئی میں ڳالھ سݨ سڳداں کہ فلانے سہراباݨے دے وچ، آماداݨے دے وچ یا پرلے کہیں دے وچ، صاف ظاہر ہے میں انہیں خبریں کوں کنورٹ کرݨے سرائیکی دے وچ۔ اتھاں میں کیویں آکھ سڳداں کہ بوا سگھݨ نے عظیم خان کوں کھلے مار تے انہیں کوں پریشان کر تے تھاݨے وچ درخواست ݙے ݙتی ہے، اڄ دیاں تازہ خبراں سݨسو اور وچ ککڑے ٻچیں دی وجہ کولوں نانے نبلے کوں کھلے لڳے پن۔ میں کیویں فنی ڳالھ کر سڳداں؟ تساں ولا گھر جھیڑا لڳ ویسی، لہٰذا میں اوریجنل فنی ڳالھ کرݨی ہے۔ یار، ہوݨیاں چاہیدیاں ہن۔ شکریہ دوستو، بڑی مہربانی۔ زندگی باقی، ملاقات باقی، انشاءاللہ ملسوں ول کہیں ٻی ویڈیو دے وچ۔ عقیل بھائی دے اساں بے حد مشکور ہیسے اور تھوریت ہیسے۔ جناب کیمرے والے جوان دا میرے کوں ناں نہیں نا، بخت علی خان، ساری قیامت دا نکل پوے، حقی حق نہیں ویندی۔ کیمرے تے ساری سنگت کریندے پن۔ مہربانی بخت علی خان، شکریہ۔ وسدے رہو، کمال محبتاں، زندگی باقی، ملاقات باقی، اللہ۔ السلام علیکم ناظرین، اختر عبرت دی طرفوں سلام اور محبتاں قبول فرمیسو چا۔ اے چینل جناب غفار خان بغلانی تے اختر عبرت دے ناں دا چلدا پئے۔ دوستو، اساں ایں ٹائم وستی سٹھاری جناب عقیل خان تے محبوب خان سٹھاری دا ممنون ہیں کہ انہیں ساکوں اپݨے پیار محبت شامل کیتے نے، انہیں اپݨا بہت عزت بخشی ہے، انہیں اپݨا قیمتی ویلے دے وچوں اساں ٹردے پھردے ڳالھے لوکیں کوں زیادہ ٹائم ݙتے نے۔ کمال بے حد کہ شب گزاری دا شکریہ۔ فی البدیہہ شاعری دا کچھ اشعار۔ شب گزاری دا شکریہ، با اعتباری دا شکریہ، محبت دی ڳالھ عبرت، محبوب و عقیل و سٹھاری دا شکریہ۔ دوستو، میں انہیں دے واسطے کچھ چنڳی ڳالھ دل آہدے سݨا ݙیواں کہ ہݨ تاں یارو عہد کریجے، بغض دی رادھی لاپ سٹیجے۔ ہݨ تاں یارو عہد کریجے، بغض دی رادھی لاپ سٹیجے، غیر دا پاسا چھوڑ ݙیویجے، اپݨی جھوک تاں آپ وسیجے۔ غیر دا پاسا چھوڑ ݙیویجے، اپݨی جھوک تاں آپ وسیجے۔ اوکھے وقت اچ نہ گھٻریجے، ہک ٻئے دا تاں دل ٻدھویجے۔ کوڑ کوں یارو بھاڑ سٹیجے، پیار دی یارو ٻودھ لویجے، پیار دی یارو ٻودھ لویجے۔ سچ دے وارو کھل الویجے، کوڑ کوں پیریں ہیٹھ دپھیجے۔ سچ دے وارو کھل الویجے، کوڑ کوں پیریں ہیٹھ دپھیجے۔ جیرھی چھاں تے ونڄ ٻہیجے، ہوندی ہر دم خیر منگیجے۔ جیرھی چھاں تے ونڄ ٻہیجے، ہوندی ہر دم خیر منگیجے۔ اور ساہی کڈھ کے ٹر پویجے، عبرت سیاݨے ڳئے سمجھیندے، ٹردا آخر پندھ کر ویندے، ٹردا آخر پندھ کر ویندے۔ پراݨی نظم ہے، سڄݨیں کوں چلو سݨا ݙیندوں۔ میں دوستو دبئی ڳیا ہم سن 2008 اچ، کیویں ڳیا ہم، میݙی کیویں کیویں تیاری تھئی ہے، کیا کیا گزریا ہا میݙے نال سو۔ ماسی پھتو کیتے بر، آن چھڑیسی آخر گھر۔ سݨ وے میݙی ادا قاضی، شالا ہووی اللہ راضی، ممدو بھیڄن رفیع راضی، سݨ توں اڄ دی خبر تازی، حسی ہر شے بے اندازی، گھن توں ویزا پیسے بھر، ماسی پھتو کیتے بر۔ ابے سݨی جا اے ڳالھ اے، گھر تیں ٹریا مادرا چال اے، ماء عبرت دی ویچوں مال اے، اوکھا تھیسوں پہلا سال اے، پچھے ہر دم خوش نہال اے، خوش تھی کھلے کیتس ٹر، ماسی پھتو کیتے بر۔ ناڑی فارم آݙت منڈی، سارے مال کوں رتی جھنڈی، ویچاں مال تے کپاں ڄنڈی، گابے ماری اینجھی انڈی، لڳی لت تے پیا ہا چھنڈی۔ مر وے مریں تھیویں ونڈی، کاتی تلو ونڄے ٹھر، ماسی پھتو کیتے بر۔ آخر مال دا بھریس ڈالا، ڈالا کیرھا مرزے آلا، بتھا ڈالا پڄے شالا، جاوت ٹپے سیم نالا، فلٹر اڳوں آ ڳیس ڄالا، مال لہا ہݨ کر نہ بھالا، اے پیا آݙت ہیوی مر، ماسی پھتو کیتے بر۔ اساں شارجہ جھٹی تے پہنچ ڳئے ہیں، سمندر دے کنارے اتھاں کم کریندے پئے ہیں۔ انہیں میں آکھیم یار میں عبرت ہاں، میرے نال کجھ رعایت کرو، میں مزدوری نہیں کر سڳدا۔ انہیں آکھیا عبرت ہاں، میں پاکستان واسطے ہاں، اتھاں مزدوری۔ پیا ݙیندا حال میں جھٹی دا، ہر کلی سٹکݨ سٹی دا۔ اساں مزدور اتھاں کلی سݙیندن مزدور کوں۔ پیا ݙیندا حال میں جھٹی دا، ہر کلی سٹکݨ سٹی دا۔ اکثر میں ہجباݨی ݙٹھن، کئی وت میں رمداݨی ݙٹھن، چوٹی دے چنگواݨی ݙٹھن، ناڑی دے امداݨی ݙٹھن، محنت کش بغلاݨی ݙٹھن۔ محنت کش بغلاݨی ݙٹھن، من بھاندے برماݨی ݙٹھن، وستی جیویں ہوندا ڳل اے مٹی دا، ہر کلی سٹکݨ سٹی دا۔ دیرے دے کل حجاݨے، اتھاں پار دے میر موہاݨے، اتھاں بکھر دے بھرواݨے، اتھاں چھابی کل لنگراݨے، اتھاں نینگر مرد ملاݨے، اتھاں ڳالھے بھولے سیاݨے، اتھاں مٹن چکن کھاݨے، اتھاں چنڳے لوک وکاݨے، اتھاں جیویں سودا ہوندے ہٹی دا، ہر کلی سٹکݨ سٹی دا۔ کوڑا جلب جالو، اتھاں میوہ ݙتا لالو، اتھاں وسا بچہ شالو، اتھاں وسا بچہ بالو، اتھاں شمل شادا شالو، اتھاں نازو نال نہالو، اتھاں کامل عرف کمالو، اتھاں ڳاہݨا تھئے ڳڑدھالو، اتھاں ہر کوئی ݙسدے چالو، اتھاں نہیں پتہ ستھݨ پھٹی دا، ہر کلی سٹکݨ سٹی دا، ہر کلی سٹکݨ سٹی دا۔ ویندے ویندے ہک ٻیا ݙوہڑا میرا دل دے سامݨے آ ڳئے۔ کر شوق دی شادی شر وݨجم، میݙے سر وچ روز دا گھپ تھیندے۔ پٹھاں پیکیں اے وی نئیں ٹھاہندی، نہ ٻے دا یار ہٹھپ تھیندے۔ اور پٹھاں پیکیں اے وی نئیں ٹھاہندی، نہ ٻے دا یار ہٹھپ تھیندے۔ ہے عبرت کیاڑی رتو رت، ہک چکدے ݙوجھا زپ تھیندے۔